بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. رزق کی مشکلات سے پریشان ہو تو یہ ذکر سنتے ہی انشاء اللہ تعالیٰ رزق زمین کی تہ سے نکل آئے گا. آپ کے رزق کی تمام مشکلات اللہ پاک کے فضل و کرم سے ختم ہو جائیں گی. آپ کی ہر مراد پوری ہوگی اور آپ کی تمام مشکلات حل ہونا شروع ہو جائے گی. تو آج کے دن ان دعاؤں کو ایک مرتبہ ضرور سنیں اور پھر دعا مانگیں. انشاء اللہ تعالیٰ تمام مشکلات ختم ہو. لا الہ الا انت علیک توکلت وانت رب العرش الکریم نصر من اللہ وفتح قریب. لا الہ الا انت سبحانك انی کنت من الظالمین وارزقنا وانت خیر الرازقین یا ودود یا محمود یا مبود. سبحان اللہ العظیم وبحمدی اللہ اللہ رب لا اشرک به شیئا یا اللہ یا رحمان یا رحیم دل مارا کن مستقیم بحق ایاک نعبد و ایاک نستعین رب ادخلنی مدخلا صدق و اخرجنی مخرجا صدق و اجعل لی من لدنک سلطانا نصیرا. اللهم آفنی فی بدنی اللهم آفنی فی سمعی اللهم آفنی فی بصری یا رحیم یا رحمان. لا الہ الا اللہ سبحان الحلیم الکریم لا الہ الا هو الرحمن الرحیم لا الہ الا اللہ سبحان العزیز الغنی لا الہ الا اللہ هو الرزاق یا اللہ سبحان الغنی العظیم سبحان الملك القدوس سبحان اللہ رب العرش العظیم سبحان اللہ العظیم وبحمدی سبحان اللہ وبحمده عداد خلقی ورضا نفسه وزینة عرشی ومداد کلماته. استغفر اللہ ربی وارحمنی استغفر اللہ واسأله التوبہ استغفر اللہ العظیم استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم غفار الذنوب وستار العیوب واتوب الی. استغفر اللہ ربی واتوب الی استغفر اللہ ربی من کل ذنب واتوب الی. ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا ربنا تقبل منا انك انت السميع العليم. ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا اصرف عنا عذاب جهنم ان عذابها كان غراما. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. ربنا فاغفر لنا ذنوبنا كفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
या अलीमु या हलीमु या करीमु या खालिकु या बारीयु या मुसव्विर ला इलाहा इल्लल्लाहु सुभानर्रहमा निर्रहीम सुभान रब्बिल आलमीन सुभानल जब्बारिल मुतकब्बिर يا وهاب هب لي من نعمة الدنيا والآخرة إنك أنت الوهاب الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز يا حي يا قيوم يا حي لا يموت يا حي لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين لا إله إلا الله الحليم الكريم الحمد لله رب العالمين أسألك موجبات رحمتك وعزائم مغفراتك والغنيمة من كل بر والسلامة من كل اسم لا تدع لذنبا إلا غفرت ولا هما إلا فرجت ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا حول ولا قوة إلا بالله سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله هو أكبر ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار